نه ڪمدار نه، يوسف ۾ ايتري همت ڪٿي آهي؟ آهي بابا آهي، پاڻ کي زمين بدران آسمان تي ٿو ڀانئين. چوين ڇا ٿو؟ يوسف ڌمڪي ڏيندو رئيس تي حملي جي. ڪمدار ڪوڙو، تون سچو. يار ڪمدار اهڙا بم هڻ جو ويساهه پئي اچي. بابا مٿو ڦريل اٿس، اصل سردار سائينء کي ته سمجهائين ئي ڪونه ٿو. هڪڙي ڳالهه ٻڌ ڪمدار، سرڪش ضرور آهي، پر ديد اٿس. تو وانگر بنا ديدو ناهي. ڪاٿي اٿس ديد؟ جنهن ماڻهوء کي پنهنجي پيء ماء جو قدر ڪونهي، ٻئي ماڻهوء جو ڪهڙو قدر ٿيندس؟ اهو کڻي درست آهي، پر جيڪي زٽ تون پيو هڻين نه، اهو نقصان ضرور ڪرائين. اڙي ها، چوين ڇا ٿو؟ مون کي ٿو چئين؟ ڏاچي هڻي ڏهه، توڏي هڻي ترهه. اڙي وڃ ڌڪ ٿو سهين، مولا ڄاڻي سمجهه ۾ ڳالهه اچئي ٿي نه، ها؟ ها، تپين ڇو ٿو، تپين ڇو ٿو؟ اهي اکيون نه ڦوٽاڙ. هاڻي ٻڌاء ته وارث ويهي يا وڃي؟ وڃي بابا وڃي، نه ته لٺ هڻي تون نه واري هڻندومانء، نه هڪ لٺ سان وڃي هنگلاج پهچندين. يار، يار اهو ته ڏاڍو ڀلو، اصل منهنجو ڀاڙو بچي پوندو. اڙي سڌو ٿي، سڌو ٿي ته اڄ ڀاڙو بچايائين. ها ها، اڙي بابا مان ته مڙئي توکي چيو، تون وري جائي پائي ۾ لٺ پيو هڻين. مٿو ڪچو هن جو مان ٿو ڪيان. ماسڙ! ڪڍانس ٿو تنهنجي به ڪسر ۽ پنهنجي به، ڪرايانس ٿو بنا دول جي ڊانس. عقل سک يوسف عقل سک، هي ڳالهائين ڇا ٿو؟ هوٺ ڪري بيهه. ها سائين، تون عقل جا درياء وهايا آهن. اڙي ڏي، ڳالهه ته ٻڌ. مان سردار سان ڇو وڙهندس؟ پڪ تنهنجي شيطانگري آ، تنهنجي. ۽ ها، مون کي ڪجهه به ٿيو نه، تون خوشيء سان ويهي نه سگهندين. ڪرائيندوسانء بنا دول جي ڊانس. هليا ماسڙ. ها هلون ٿا. ٻڌ ڪمدار ٻڌ. يوسف جيڪو چوندو آهي نه اهو ڪندو آهي. ڪٿي ڪراوئي نه فقير بنا دول جي ڊانس. خبر اٿس هليا. اڙي مون کي به چنتريا توهان جي خبر آهي. ها ها ڏٺو ويندو. ڊانس مون کي ڪرائيندا. اڙي ڊانس ته توهان کي مان ڪرائيندس مان سو به پنهنجي ڇاتيء تي. هليا هاڻي معتبر مون سان منهن ماري ڪر. اڙي ون ڌڪ ڪندوسانء ون ڌڪ. وڄاڻي مولا. هليا معتبر. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.